السلام عليكم ورحمة الله. حبيت ندير لكم برك هاد la vidéo بواحد les vidéos هكذا باش نديسكوتيو عليهم ونديرو كيما نقولوا نديرو une petite recherche هكذا بيناتنا ونشوفوا. Alors شوفوا. انا ما استناش. شوفوا. مش نقول حاجه، شوف انت communiste ماشي premier jour، ما communiste صحيح، والاخرين كاع نعرفكم بالواحد. Je vous connais en personne، نعرفكم، c'est des communistes. Tahar Djaout, écrivain, assassiné. Mahfoud Boussebsi, psychiatre, assassiné. Abdelkader Alloula, dramaturge. Cheb Hasni, chanteur. Ahmed Aslah, directeur des Beaux-Arts d'Alger, assassiné. Dans des mosquées, circulent des listes de personnes à abattre. La peur s'installe. Et pas simplement chez les intellectuels. Les quartiers ou villages sous contrôle islamiste vivent la terreur au N'avez-vous pas condamné les assassinats de certains de ces intellectuels? هذا مراد دهينة. Ce dirigeant islamiste réfugié en Suisse appartient au courant dit djazaliste qui regroupe beaucoup d'universitaires. Il est très actif dans les réseaux du FIS à l'étranger. Écoutez, nous, nous n'avons pas, bien plus, tout le monde a applaudi. Je pense que sur un plan, encore faudrait-il être sûr de qui a tué qui à telle et telle période, mais je dirais que pour certains, certains ont choisi donc une voie de confrontation, une voie de provocation d'une jeunesse et qui ont payé ce prix. Que ces intellectuels de gauche aient le courage d'assumer leur action, qu'ils disent nous nous sommes engagés dans une guerre et que certains d'entre nous ont payé de leur vie, qu'ils en fassent des martyrs pour eux. اوكي، هذه وحده شفنا مراد دهينة اللي راهو دوكا مسجون في فرنسا. دوكا نوري لكم وحده تاع الشيعه والسنه اللي تقولوا نتوما باللي انا ندير الفتنه. اش خزروا مليح، هذه في الجزائر في بلادي. يا معشر المؤمنين، أتسبى المسلمات بأرض الشام؟ أتسبى المسلمات بأرض سوريا؟ أيعتدى ويغتصب المسلمات أمام مرأى ومسمع العالم؟ أين نخوة المسلمين؟ أين شهامة المسلمين؟ أين عزة المسلمين؟ أين إيمان المسلمين؟ الشيعة الروافض الفرس اجتمعوا على إيذاء أهل السنة بأرض سوريا. تدخلت إيران، وتدخلت ميليشيات حزب الله، وتدخلت ميليشيات فيلق بدر بأرض العراق، وتدخلت ميليشيات السيستاني، وتدخلت ميليشيات الشيعة من هنا وهناك يؤيدون النظام النصيري، النظام الشيعي الباطلي السوري الذي يبني حكمه على جماجم المسلمين، على جماجم المسلمين وعلى أعراض المسلمين. فنحن في جمعتنا هذه التي أسميناها جمعة نزيد لكم وحدة مليحة كانا باش تعرفوا شنو هو، علاش راني ندير في les vidéos هادوما تاع الشيعة والسنة، باش نكومباطي هاد الناس هادو اللي راهم ينشعوا ويحرضوا في الشعب الجزائري بعضه البعض. شوفوا ديك la propagande كيفاش مخدومة، شوفوا ديك la propagande، الله يرحم والديكم. اسمعوا. لا يعلمن الله ما يفعل شباب الجزائر. الله أكبر، الله أكبر، الله أكبر. لا نملك إلا الدعاء والدعاء الذي لا نملك إلا لو كانت بأيدينا الجيوش. لا يعلمن الله ما يفعل شباب الجزائر. الله أكبر، الله أكبر، الله أكبر. لا نملك إلا الدعاء. فاللهم اشهد. فاللهم اشهد، اللهم اشهد. نقول الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين. اللهم عليك ببشار وأعوانه، آمين. اللهم عليك بالشبيحة وأنصارهم، آمين. اللهم عليك بميليشيات الشيعة، آمين. اللهم عليك بمن آذى المسلمات واغتصبهن، آمين. اللهم عليك بطواغيت الشام، آمين. اللهم عليك ببشار الطاغوت، آمين. اللهم عليك بجماعته يا أرحم الراحمين، آمين. اللهم كف شرهم عن المسلمين، آمين. اللهم احمي المساجد، آمين. اللهم احمي المساجد، آمين. اللهم احمي المساجد من راجمات بشار وأعوانه، آمين. اللهم احمي مصاحف المسلمين من عصابات الشيعة، آمين. اللهم احمي أعراض المسلمين، آمين. اللهم احمي أعراض المسلمين والمسلمات من مكر النصيرية الباطنية. دوك نزيد لكم هذه la dernière باش نكمل لكم plus calme, plus précis. هادو كاع on va les analyser ان شاء الله. Vous allez voir qu'est-ce que je en pense انايا. اسمعوا. أيها الأحباب الكرام، أيها الإخوة الفضلاء، أسأل الله تبارك وتعالى أن يحفظكم وأن يرعاكم. ومن هذا المنطلق أقول رسالة أوجهها إلى الهيئة التأسيسية لوضع الدستور في مصر. نحن باسم جميع المصريين انتخبنا أعضاء مجلس الشعب لأنهم نادوا بتطبيق الشريعة الإسلامية، فنحن نقول في الشريعة في أعناقكم أمانة، فإذا وضعتم في الدستور مادة تخالف الشريعة الإسلامية فقد خنتم الله ورسوله وخنتم إخوانكم المؤمنين. لا بد أن تكون مواد الدستور كلها مطابقة لشرع الله تبارك وتعالى. هذه أمانة في أعناق أعضاء مجلس الشعب وفي أعناق الهيئة التأسيسية للدستور، وهذا أمل كل مسلم في مصر. أسأل الله أن يوفقكم وأن يرعاكم وأن يجعل الخير على أيديكم، وإلى اللقاء، والسلام عليكم ورحمة الله وبركاته. OK خوتي، السلام عليكم ورحمة الله وبركاته. رافع معكم. جيت ندير vidéo spéciale comme d'habitude تاوعي، نعاود نولي المخ الهضرة au départ. Donc c'est une vidéo politique على les élections, tout ça، باش نكملو تاع la fois passée اللي درتها هذيك، باش يكون عندنا يعني نظره على هاد الناس هذوما اللي راهم يحرضوا على القتل وراهم يحرضوا. Parce que شفت une vidéo تاع زيطوط العربي زيطوط، شفت une vidéo تاعو دارها Algeria Gov، زعما شغل يبوزيو des questions direct sur Skype je pense ولا، وهو répondait. Donc je vais commenter un peu les réponses تاعو باش نزيد نكونفيرمي لكم يعني واش كنت نهضر لكم انايا، pour confirmer يعني هذا الانسان هذايا شكون هو و qu'est-ce qu'il veut pour l'Algérie, quel est son but pour l'Algérie, quel est son point de vue على l'Algérie، كيفاش هو يشوف l'Algérie par exemple، وكيفاش يتخلص من هذا ال pouvoir ومن هذا ال système كيما نقولوا. Donc شفنا مع الاول une vidéo تاع مراد دينا. شفتوا واش قال مراد دينا؟ قال لك على les intellectuels de gauche و les journalistes، قال لك سما معليش c'est pas un problème qu'ils en font leur martyr، تسمى هما اللي حوسوا عليها وهما اللي قال لك حنايا ils ont choisi de faire la guerre alors que هما ils ont fait la guerre avec le stylo، بالك des articles qu'ils ont écrits ولا وما توافقوش معاهم هاد الاسلاميين كيما هدايا. Donc ils les ont tués, ils les ont assassinés، يعني قتلوهم normal. هو انسان اللي راهو دوكا في فرنسا، راه في الحبس، والناس تهضر عليه وراه تقول لك هذا الانسان هذايا من رشاد، c'est un gars تاع رشاد، c'est un membre fondateur تاع رشاد وتاع الفيس كان جازاريس كيما سمعتوه. هذا الانسان هذايا راهم يهضروا عليه وراهم يقول لك محسوب il est c'est une victime de la dictature, c'est une victime de la liberté d'expression, les droits de l'homme وما يشبه. Alors قولوا لي انتم رحم باباكم، دوك انايا j'ai rien contre lui، انا ما نعرفو ما يعرفني. وهاد la vidéo هادي انا je l'ai jamais vue حتى شفتها خطره في اليوتيوب، قاعد نشوفها هكذا قلت tiens c'est pas normal que واحد كيما هدايا on puisse le défendre ولا نقولوا بلي هدايا يستحق les droits de l'homme. Alors هو les droits de l'homme ils utilisent pour lui و pour les autres ils cautionnent les assassinats. كيفاش قتلوا هذوك les journalistes، 100 et quelques journalistes قتلوهم مساكن، c'est des cadres de la nation، ومنهم كيما نقولوا directeur اصلاح تاع les Beaux-Arts ولا بالك قال لك sont des communistes. شوف يعني ديك الهضرة تاع communiste، ça veut dire un Algérien n'a pas le droit d'être communiste. Ça veut dire باش تشوفوا باللي هاد الناس هادوما ما راهمش الناس اللي revendiquent la liberté، فهمت؟ ما يقدرش هذا دوك يقول انايا نطلب حرية التعبير ولا liberté d'expression هذيك. Non, tu peux pas خويا العزيز، انت tu as fait quelque chose de très très grave. Tu as cautionné des assassinats تاع des journalistes algériens pendant une guerre civile qui était entre le pouvoir et entre les islamistes. كيما نقولوا c'est eux اللي خداو السلاح الاولين ورفدوها في وقت بويعلي، وهضرنا عليها هذه. بويعلي هو الاول qui a donné le feu vert à l'insurrection armée. هذوك les élections كلش كانوا كاع كيما يقول لك خضرة فوق عشر. J'en connais un bout، على بالي ولد الجزائر ولد الزنقة، ونعرف مساغر من الفيس، ونعرف بوعي كاع معمره فرنسا ولا في الجزائر. على كل حال، donc غادي يبكيو عليه، يقول لك هذا c'est la liberté d'expression، il est en train de demander la liberté pour la démocratie pour l'Algérie. هاد الناس هادو ما غدوه لو كان يدخلوا الجزائر واش راح يديروا؟ هيا قولوا لي نتوما، quelqu'un qui cautionne des assassinats هكذايا، ومن بعد يقول لك علاش حبسوه في l'aéroport نتاع فرنسا؟ Pourquoi ils l'ont arrêté؟ Ils l'ont arrêté بالك على l'inculpation هذيا. Si tu cautionnes des assassinats, donc tu es un assassin كيما الاخرين، tu es un criminel, tu es un membre fondateur تاع الفيس، وزيد تقول بلي هادو كي ماتوا ils ont provoqué des jeunes و ils ont payé le prix qu'ils devaient payer. شوفوا الهضرة كيفاش دايره، ils ont payé le prix qu'ils devaient payer. À vous de juger هذا الانسان هذايا، وشوفوا est-ce que يستحق le respect تاع الشعب الجزائري ولا ما يستحق le respect تاع الشعب الجزائري. وهدايا راهو كيما يقولوا مع ال mouvement رشاد، c'est l'un des fondateurs تاع ال mouvement رشاد، وراهم يجوزوا لنا بلي c'est un gentil garçon و c'est un scientifique nucléaire، je sais pas trop quoi، ويبكيو عليه وداوه للحبس. ايه يا حبيبي، شوفوا وين لحقنا، شوفوا حنا وين لحقنا، يعني الناس كيفاش نعمات، parce que بالك نساو، ils ont la mémoire courte، نتمتم ينساو. Donc هادوما c'est des propagandistes، زيطوط وربعتو c'est des propagandistes. Donc نقول لكم كيفاش راهو le plan تاع l'OTAN، تاع l'impérialisme américain، sioniste américain. Donc كيفاش باش يقلبوا الجزائر؟ علاش راهم يقولوا لكم ما تروحوش تفوتيو، n'allez pas voter؟ Ils veulent pas que les élections se passent bien. Ils veulent pas qu'il y ait une grosse participation في les élections. Parce que لو كان تكون une grosse participation في les élections, les plans تاعهم يطيحوا في الماء، يقعد لهم un seul plan من بعد. يجوز ولا ما يجوز، يقدر يجوز يقدر ما يجوز. بصح انا je pense باللي ما يجوز. C'est quoi le plan هذايا؟ Le plan, c'est avec les islamistes extrémistes كيما هذاك اللي كنت تشوفيه يعيط على الشيعة. فهمتوا كيفاش؟ باش يدخلونا في le problème تاع الشيعة والسنة. Pourtant في l'Algérie ما كاش un grand problème تاع الشيعة، ما كاش شيعة بزاف كيما نقولوا، on est combien؟ On est 3 4 5 10% par exemple. Mais on n'est pas un danger pour l'Algérie. كما يقولوا ماناش danger كبير، ما عندنا لا parti politique ولا جوامع ولا حتى حاجه، مفركتين كل واحد وين راه. On n'est pas une force يعني اللي تقدر تخاف منها، ولا كما يقولوا احد تقلب لك البلاد ولا دير معاك الحرب ولا. Alors pourquoi راهو يعيط هذا على الشيعة؟ راكم سمعتوا، اللهم الشيعة وقتل الشيعة والشيعة الروافض وجيوش السيستاني عم يدخلوا في سوريا، عم يدخلوا في كذا. دوك نجيو هاد les deux électrons هادوما كيفاش راح يوتيليزيوهم. Alors هما ils veulent pas كي يكون un vote وتكون une grosse participation. علاش؟ يحبوا qu'il y ait le moins de participants possible، باش هكذاك s'il y a un résultat contre leur espérance، هما يقول لك ah, le vote a été trafiqué, c'est pas tout le vote, c'est pas tout le peuple qui a voté, donc il y a anguille sous roche وكذا. ويقول لك لا لا، ويخلطوها مع l'Occident و les journaux، les médias والجزيرة والقطر وهذيك la chaîne تاعهم تاع رشاد، ويخلطوها كامل مع les Européens هذوما و les Américains و les Juifs باش يقلبوا الجزائر، parce que après سوريا ça sera l'Algérie. ديروها مليح في راسكم، on est le seul pays اللي مازال ما تحركش، تسمى مازال ما دخلناش في الفوضى هذيك، وما حبوا يدخلوها لنا من هذا البيت هذايا. Ça veut dire يدخلونا في هذا ال problème تاع ah, y a pas eu d'élection parce que الشعب il a pas participé، وما تبارتيسيبي وش كان participer vous allez cautionner le pouvoir. بصح le pouvoir، كي تقول cautionner le pouvoir، انت شكون تحب organiser les élections؟ مولوديا، l'USMA، CRB، شكون تحب organiser les élections؟ Bien sûr c'est le gouvernement qui organise les élections. Y a des élections qui sont organisées في الجزائر، لازم الناس كاع نروحو نفوتيو، يفوتي واش يفوتي ما كاش مشكل، pourvu qu'ils aillent voter الناس، parce que هكذايا vous allez leur donner un chèque à blanc باش يديروا واش يحبوا بهاد les élections هادوما، باش يخربوها. يقول لك c'est pas tout le monde qui a participé، ولا هما يقول لك ما تبارتيسيبيوش بال vote، بصح هما يبعثوا. Ils donnent un mot d'ordre تحت طابله ويبعثوا الغاشي تاعهم يفوتي باش يطلعوا هذوك les islamistes اللي معاهم هذا مراد دينا ومعاهم زيطوط ومعاهم كاع الغاشي هذايا، باش يديروا une assemblée à majorité islamique. هاي العفسة وين راهي. ولو كان ما يربحوش ال vote، يقول لك ال vote il a été كيما يقولوا falsifié. علاش خايفين من la FFS؟ Ils ont peur de la FFS parce que على بالهم بلي la FFS qui participe au vote، il a un poids très très lourd، عنده un poids ثقيل بزاف. عشان يهضر عليه زيطوط، يقول la FFS ça va être une tache noire dans son histoire لو كان يبارتيسيبي les élections هذوما. شوفوا يا ناس، دوك انت يا سي زيطوط ما عندك لا parti لا حتى حاجه، راك درت طرش برك، القاطع عطاوك دراهم، درت chaîne télévision، درت الرشاد هذه، راك تهضر، tu n'as aucun poids. تجي انت تجيجي واحد كيما ايت حمد وتقول c'est une tache noire dans l'histoire. شوفوا كيفاش يخرب الشعب كاع، راهو يسقسي est-ce que نفوتي و est-ce que ما نفوتي، واش راهم يحوسوا يفهموا. Y a des gens sur YouTube اللي راهم يهضروا، اللي راهم يسكسبريم، راهم يقول لك انا فرحانين كاين FFS parce qu'on peut voter sur un parti crédible. كيما نقولوا، شوف les jeunes تاعو كيما هذاك كريم طابو، كيما هذاك بطاطاش، كيفاش يهضروا، comment ils s'expriment، comment كيما يقول qu'ils s'opposent au gouvernement avec virulence. بصح jamais يهربوا، راهم داخلين خارجين من البلاد، jamais واحد درنا لهم. هذا انسان مخرب، هذا زيطوط هذا انسان مخرب، ودوك نجيكم عليه. على كل حال، كي يديروا les islamistes من بعد، ça va arranger qui؟ Ça va arranger التتار، السعوديه، اليهود، فرنسا، الامريكان، l'OTAN، هادو كامل، وهادو درع الجزيرة هادوما. Pourquoi؟ Parce que les islamistes هادوما من بعد واش يديروا لهم؟ كيما هذاك اللي شفتوه الاخر، هذاك المصري بولحية اللي يهضر، واش يقول لهم؟ انها في اعناقكم، لو كان ما ديروش الشريعة الاسلامية في الدستور تاع مصر، ça veut dire نتوما راكو خنتوا الله ورسوله. شوفوا كيفاش يلعبوا على les sentiments تاع الناس. شوفوا يا ناس، يلعبوا على les sentiments تاع الناس كيما كانوا يديروا الفيس واحد الوقت هكذا، يقول لك لو كان ما تفوتيوش على الفيس تسمى ضد ربي والرسول. الناس مساكن خافوا يفوتيو، يقول لك الاسلام هذو العجايز والشيوخ et tout ça يروحوا يفوتيو في هذا البيت هذايا. Donc هكذا حابين يديروا في الجزائر. Deuxième volet، si jamais ça marche pas والناس كاع تروح تفوتي ويربحوا، كيما يقولوا on aura une assemblée كيما يقولوا constituée de majorité et de minorité، و les islamistes بروحهم يدوا une minorité، là يديكلونشيو هذاك اللي كان يعيط مقبل، الزيراوي هذاك اللي كان يعيط، ils vont déclencher l'insurrection armée par les islamistes. Sous quelle حجه؟ واش من حجه؟ ماشي les élections، ماشي fraude تاع les élections، parce que الشعب il a participé. الحجة اللي تقوم، ال gouvernement algérien il a des relations مع l'Iran اللي راهم يقتلوا في السنة في سوريا. شوفوا كيفاش ترونسبوسيوها من بعد، راهم يوجدوا، هذا راه يحرض، خلاص بالدراهم وراه يحرض الشيعة، الشيعة، الشيعة قتلوهم الروافض، الشيعة يحرقوا القرآن. شوفوا، سبحان الله العلي العظيم. هادو c'est les deux volets، ça veut dire l'abstention، une grosse abstention في les élections، باش هكذا كيلعبوا، قال ما فوطاوش كامل، donc y a anguille sous roche، يخرجوا الشعب باش يمانيفيستي، باش يخرج يدير الفوضى، ومن بعد يدخلوا في الوسط normal، يتيريو ويقول لك hop c'est bon جاو تيرا، كيما داروا في سوريا، كيما داروا في ليبيا، le même scénario حابين يديروا. Si ça marche pas comme ça، يعاودوا يدوروا المشكل سنة شيعه. C'est pour ça انا كنت نهضر على الشيعة خاوتي، على بالكم نهضر على الشيعة باش نردكم كاع شيعيين. سيدنا علي عليه السلام ما رجعش كاع المسلمين شيعه، بروحه هو الائمة عليهم السلام في 12 وما رجعوش كاع الشعب العربي المسلم شيعه. Alors انا نرجع كاع l'Algérie شيعه؟ Mais non. تقولوا لي politique، mais c'est la politique، هم يوتيليزيو الدين pour la politique. الشيخ يقول لهم تحاسبوا في l'assemblée لو كان ما ديروش الشريعة الاسلاميه، الاخر يقول شوفوا الشيعة سوريا ما يعاونوا فيهم الشيعة ولا mais qu'est-ce qu'on en a à foutre حنايا لو كانت تهضر لنا نتاع على سوريا، شكون هو يدخل روحو، شكون واش يدخل روحو؟ هذه كاع c'est voulu. Donc ils ont deux volets، هادو هما les volets اللي نضربوا عليهم. او ينوضوها كيما قلت لكم les élections، يقول لك pas une grosse participation، donc il y a eu fraude، وينوضوا لنا هذوك droits de l'homme وما نعرفوا Amnesty International وكذا، هذوك les ONG اللي كاع مولين من عند la DEA، مولين من عند الامريكان واليهود. Sinon c'est هاد les islamistes بالشيعه والسنه. شفتوا علاش لكم مع الشيعة والسنة هنايا؟ Tu as vu, moi pourquoi je parle de ça؟ C'est pas parce que انا نقول لكم الشيعة خير من السنة ولا السنة خير من الشيعه، كل واحد يتعبد كيما يحب. هذه باش نجيكم برك، يعني باش تفهموا واش راني نقول لكم. وهذا السيد هذايا لو كان درت les vidéos انا باش هضرت على الموضوع هذا تاع الشيعة والسنه، واللي راح نكمل فيه، c'est certain، مازال الخلافه، مازال كيما قلت لكم، كيما راح نكمل. لازم الشعب الجزائري يعرف بلي واش راهم يقولوا له على الشيعة c'est faux. مانيش نقول الشعب الجزائري نعتنق المذهب الشيعي، non، اني نقول لكم باش تعرفوا الحقائق باللي واش راهم يقولوا علينا كاع c'est du pipeau، كاع خرطي، وكاع باش ينوضوا الهول في الجزائر. هاي parce que حنا l'Algérie on est un pays، on a de bons accords مع l'Iran، la Russie، la Chine، donc tout ce qui مع l'Iran. Tout ce qui est pro-Iran, pro-Palestine, يحبوا يكسروا. C'est tout. Tu es مع l'Iran, tu es contre علينا. Ou tu es avec nous, tu es contre nous. هذه هي la politique ديالهم. C'est une politique internationale. Donc كي يكملوا مع سوريا يدوروا لينا. هاد الناس اللي يقولوا ان شاء الله يطيح بشار الاسد. Attendez-vous لو كان يطيح بشار الاسد كيفاش يدوروا لينا؟ ليبيا هذيك. دوك الخونة تاع ليبيا هذوك راهم يحاربوا في سوريا. من الزنتان راحوا وكذا راهم يحاربوا في سوريا avec des preuves راهم يحاربوا في سوريا. Alors الا داوهم من ليبيا حتى لسوريا، qu'est-ce que ça serait نتوما من ليبيا l'Algérie؟ القرب اللي كاين بيناتنا. Voyez كيفاش راهي المشكلة. هذه المشكلة تاع ال vote، علاش كاع تنوضوا تفوتيو، كاع تروحوا تفوتيو وتوريو لهاد الخبثاء هذوما باللي non، ما كاش منها، ما نتبعوش الهضرة ديالكم. ويحبوا يرقدوكم، يحبوا يرقدوكم كامل باش هكذا يخربوا لكم البلاد. La preuve وين راهي؟ دوك نعطيكم بالهضره هكذايا وروحوا تشوفوا la vidéo تاع زيتوت sur Algeria Gov وشوفوا واش يهضر يا خاوتي، شوفوا كيفاش يهضر على la violence يا خاوتي. سي العربي زيتوت ما حبيش تحشم نتايا. Donc انا عاودت وليت ليك، راك تعرفني certainement، راك شفت les vidéos تاعي، c'est certain، وما قدرتش تريبوندي. لا انت اللي معاك، même اللي معاك يسبوا ويطيحوا، وكي نهضروا تقولوا DRS. Chaque personne يهضر ضد عليه يقول لك هذا DRS. الحمد لله ان الناس كاع على بالهم بلي ماشي DRS، وهذه هي السبه تاعهم. او DRS DRS. سمعتو يهضر صباح يقول لهم انايا قريت في l'ENA، l'école d'administration تاع الجزائر، ويهضر بروحه ويقول الحق. لا لا، يعني ما كانش فيها دخله بالبيستون، ولا كانت على حساب ال niveau تاعك وعلى حساب l'intelligence تاعك والقرايه ديالك و les efforts ديالك. ويقول لك même توفيق وليد شاد اللي جا قرا معنا، il faisait pas le poids، خرجوه. Donc انت تستعرف بلي quelque part كان شوية ال gouvernement هذا ذاك الوقت كان منصف، non؟ Puisque انت وليد الشعبي دخلت l'ENA، ومن بعد يقول même أويحيى وليد الشعب دخل l'ENA ونجح هذاك المجرم. شوف ديك الهضرة تهضر فيها، شوف ديك الهضرة يا سيدي تهضر فيها، تهضر على الناس هذاك المجرم. هضرت على بوتفليقه قلت هذاك الدجال. Est-ce que tu es un diplomate؟ Est-ce que انت tu es vraiment un diplomate؟ تعرف تهضر la diplomatie وتعرف كيف تهضر مع الناس؟ Les gens راهم يسمعوك كامل، des youtubeurs، les Algériens كاع يسمعوك تسب رايس هكذا، تقول هذاك الدجال. قول il est pas compétent، قول c'est un dictateur، قول واش حبيت، بصح reste dans les termes politiques، قعد في les termes politiques، ما تخرجش من termes politiques، ما تروحش تقول هذاك الدجال، parce que ça n'a rien à voir الدجال مع la politique. Tu t'es attaqué à sa personne comme tu t'attaques à toutes les personnes، وتسب فيهم، تسب في الناس، وتقول انايا je suis un politicien ولا je suis pas politicien، انا je suis ثوري، تسمى révolutionnaire. كيفاش révolutionnaire؟ كاش révolutionnaire يمشي مع ال colonialisme ولا l'impérialisme؟ وريني نتايا révolutionnaire تمشي مع l'impérialisme، c'est pas possible. واش يقول في الفيديو؟ يقول بوزاو لك question، قالوا لك علاش نتايا ما ديرش CNT، un CNT، un comité national transition algérien. La réponse تاعك كانت non، ما نقدروش نديرو un CNT parce que y a pas de révolution في الجزائر pour l'instant. Ça veut dire نتايا راك تسنى في la révolution هادي تنوض الشعب باش من بعد دير CNT. Donc c'est dans ton programme politique. Ça veut dire موراك الناس اللي راح يوبليجيوك باش دير CNT هذا لو كاين la révolution. على بها انت راك تجري على la révolution، ديروا la révolution، خرجوا. والهضره اللي يزيد يهضرها يقول لك الموت، الموت لازم تكون، حنا لازمنا نخمو كيفاش الفاكتوره تاع الموت تكون خفيفة ما تكونش ثقيلة. سبحان الله يا خويا كيفاش تهضر. شوفوا يا ناس، هو راه في l'Église عايش، وراه يلبس الكوستيمات والكرافاتات، وراه يدور في chaînes télévision تاع الخباثه تاع الجزيرة وتاع العربيه، هادوك اللي راهم داروا كاع الفوضى في بلدان العرب هادوما، ولا راهم يساندوا في اليهود. وين ضربوا اليهود، ضربوا فلسطين la dernière fois، ناضوا هاد les chaînes يهضروا ويقول لك لا لا، قال لك هادوما c'est les Palestiniens هما اللي بداو الاولين. شوفوا وين لحقنا يا خاوتي. وهذا الانسان هذا كيما انت يا سي العربي زيطوط تهضر على الشعب الجزائري comme si c'était une quantité insignifiante. شغل الموت لازمنا نخلصوا كيما كاع خلصوا الثورات العربيه، خلصوا. لو كان ما تكونش الموت ما تكونش الحرية. حنا خلصناها ب 200 الف موته محمد، فهمت؟ 200 000 morts. حنا on a payé le prix mon ami، on a appris la leçon، فهمت la leçon. حنا باش نخرجوا من هذه الازمة هذه لازم par les urnes خويا العزيز. Tu vois، نتايا راك تحوس على الفوضى، ما عندك حتى solution. انت راه موراك اليهود وراه موراك فرنسا والامريكان. ما تفيش تقول هذه يحكموا مورا دينا في l'aéroport وكذا. C'est possible كنتو بنيتوها معاكم. كيفاش؟ Tu étais leur allié اخي، انت كنت معاهم non؟ مع l'affaire تاع ليبيا. وكيفاش كانوا يحبطوك بالطيارة حتى ليبيا انت le ciel كاع معسوس من عند les Français والامريكان، l'OTAN كامل عاسين كاع السما. كاين l'avion qui va traverser l'espace aérien libyen باش يلحق لبنغازي، باش يشوف بنغازي ويتلاقى بال CNT تاع ليبيا. هذاك لو كان ماشي l'OTAN يداور لك طريق. Donc mon ami، كيفاش تقدر تقول لي انت مانيش نخدم معاهم؟ ها راك تخدم معاهم نتايا. كيفاش دخلت لليبيا؟ Comment tu es rentré en Libye والقدافي كان مازال ما ماتش؟ الحق حتى لبنغازي وتهضر من بنغازي وتقول بلي يشرفوا بينا وحنا شفنا ما كاين والو، ما كاين لا موت لا والو. ومن بعد تهضر تقول l'Algérie بعثوا المرتزقه، وهذيك la vidéo الاولى تاعي درتها في اليوتيوب، درتها لك على هذه المرتزقه، و tu étais sûr de toi، وكنت تهضر وتقول باللي نهار تفرا ان شاء الله نجيب لكم les preuves تاع المرتزقه. وراهم les preuves؟ ولا حبيت نسي الغاشي؟ انا ما ننساش. Faut que tu ramènes les preuves, mon ami. لازمك تجيب les preuves تاع المرتزقة تهضر عليهم، parce que tu as fait du mal à l'Algérie. حبيت تنوض الفوضى في الجزائر، حبيت تجيب لنا l'OTAN للجزائر كيما داروا الليبيين. دوك راهم ياكلوا فيه خضر، راهم راح يتقسموا من البلاد، راهم يتقاتلوا بيناتهم، ils ont plus de gouvernement, c'est la débandade totale. Alors انت لو كان تحب تولي un politicien opposant وتحب الخير للبلاد وتقول لي قريت ودرت l'ENA وخرجت major de promo، انت خرجت major de promo، شنو هي القراية؟ Qu'est-ce que tu penses القرايه؟ القراية تحفظ un texte، يبوزي لك عليه question، تريبوندي juste، السلام عليكم. بصح sur le terrain t'es une autre paire de manches, ce n'est pas pareil. انت sur le terrain tu es très très faible، ما عندكش même pas نظره. وقفت مع الليبيين تخربت ليبيا، الناس كاع راهي تشوف، tu es tombé كاع بنت باللي ما تعرفش، tu n'as pas une vision politique، ما عندكش une vision vers l'avenir. انت الريح اللي يجي يسوقك، الريح اللي يجي يديك، هذا ما كان. ها واش تعرف نتايا؟ غير الثوره، الثوره، الشعب الجزائري لازم يموت، لازم يموت. علاش؟ ولادك رايحين يموتوا، ها c'est tes enfants. Tu n'as pas honte de parler comme ça وتقول نحب l'Algérie؟ ونزيد نعطيكم، روحوا تشوفوا الفيديو، هضرت واحد الهضرة اللي انت تكريتيكي بها العسكر، كريتيكي بها ال gouvernement algérien ولا système algérien, on l'appelle comme tu veux. اسمعوا مليح la vidéo تاعو اللي كيديرها مع Algérie. يقول لك معليش يموت الشعب، parce que معليش يموت 40 50 mille بصح نصوفيو 40 millions. هاد اللهجة اللي تقول فيها نتايا هادي راه كي تقول انت هضروها هادو les généraux تاعنا ذاك الوقت، قال لك معليش نقتلوا 2 millions بصح نسلكوا 40 millions. Donc tu es معاهم dans le même principe، نتايا راك عندك les mêmes principes، معليش يموت الشعب بصح نسلكو، يموت شوية نسلكو بزاف، كيما كانوا يقولوا هما. ومن بعد تقول هما c'est des assassins، mais انت راه كيما هما، انت tu es dans la même école d'ailleurs, tu es de la même école كي انت كي هما. هذه هضره هضرتها، شوف ما تعرفش même pas تهضر، tu n'es même pas un bon orateur، ما تعرفش تهضر، ما تخممش كي تهضر، parce que tu es méchant, parce que قبيح، parce que tu as une haine, parce que tu veux te venger seulement. Tu ne cherches pas le bien de l'Algérie. ماكش تحوس على الملاحة تاع الجزائر نتايا، تراك تحوس باش تفونجي برك، تفونجي avec contre des gens اللي كانوا يخدموا معاك بالذات واللي حبيت انت تفونجي عليهم. Alors نتايا ما دير parti politique، ما تهضر مع ما تريتي مع ال gouvernement، ما تعرف dialoguer. جاو ليا ما حبيت نهضر معاهم. لو كان جيتي vrai diplomate تعرف كيفاش تهضر معاهم. Les ennemis يديروا des guerres, des guerres, les champs de bataille معمرين بالموتى، هما يديروا les pourparlers pour trouver une solution. انت لا لا، انت la seule solution تاعك c'est الفوضى في البلاد باش يدخلوا les forces d'intervention internationales. هذه هي واش راح دير نتايا، باش يحطوا لنا في الحكم des islamistes اللي راهم يمشوا تحت يد قطر وتحت يد السعودية وتحت يد اليهود وتحت يد الامريكان وتحت يد فرنسا و l'OTAN. هذه هي الخدمة ديالك نتايا. Tu as une mission, la mission تاعك comment faire باش نوض الفوضى في الجزائر avec tous les moyens possibles et imaginaires. هذه هي واش راك تهضر نتايا. لا لا، ما كاش ال vote، لا لا، ما نديسكوتيش، لا لا، ما نقولش هكذايا، انا لازمني ندير هكذا، لازم تنوضوا، لازم تموتوا، لازم يسيل الدم. هذه هي الهضرة ديالك. Est-ce que هذه c'est digne d'un musulman déjà؟ Est-ce que c'est digne d'un diplomate؟ Est-ce que c'est digne؟ Parce que على بالك باللي، شوف، quand on arrive à la violence, c'est qu'on a perdu. Même لو كان تربح ب la violence, tu as perdu, parce que واحد quand une guerre est déclenchée, c'est une défaite pour l'humanité, pour l'humain en lui-même. Parce que l'humain, avec l'intelligence كاع اللي عطاه ربي وما قدرش يلقى une solution, c'est que c'est une défaite. فهمت؟ Chaque guerre est une défaite pour l'humanité. Chaque goutte de sang اللي طيح dans une guerre, c'est une défaite pour l'humanité. هذه مازال ما فهمتهاش نتايا. الشعب الجزائري ما راهوش حاب يسيل الدم. فهمت؟ الشعب الجزائري راه حاب la paix. الشعب الجزائري راه حاب يفوتي. الشعب الجزائري راه حاب يروح بالعقل بالعقل. Il faut voir à long terme. Il faut construire le pays à long terme. انت تقولها بروحك. L'Algérie عندنا 200 milliards de dollars de trésor. Eh ben dis donc. Donc il y a un travail qui a été fait. Donc l'Algérie est riche. L'Algérie n'a pas de dette. Donc qu'est-ce qu'il a fait Bouteflika dans ces années هذوما؟ Donc il a travaillé, il a fait quelque chose. تقول عليه الدجال. وانت راك تعيط تقول غير الحرب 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 الحرب. سبحان الله، سمعت في واحد الفيديو، سمعت في واحد الفيديو تهضر عندك quelques mois. على كل حال موراك عندك un fond زرق هكذايا، je sais pas quelle date، جاب لي ربي في ال mois d'octobre ولا septembre tu as fait une vidéo باك سواحل هذوك ولا bien avant، درت une vidéo تهضر فيها تقول لهم من بعد يموتوا 20000 ولا 30000، c'est pas grave, toutes les façons في les accidents la circulation في الجزائر يموتوا 5000 par année. شوف يا صاحبي كيفاش تخمم. هذا c'est un discours politique. وتجيب روحك انت آيت احمد وتقول آيت احمد ça sera une page noire dans leur histoire. سبحان الله العلي العظيم. آيت احمد s'il participe لهاد les élections هادوما، il sait très bien ce qu'il fait. آيت احمد ماشي واحد كيما انت توري آيت احمد واش يدير، parce que لو كان ماشي آيت احمد لو كان ماكش لابس costume و cravate اليوم، فهمت؟ ماكش تهضر هكذا وتقول الجزائر وعندي وطن وعندي كذا. واحد الناس راهم يقولوا مازلنا مستعمرين في الجزائر parce que مازال ما عرفوش الاستعمار. نهار تعرفوا الاستعمار تعرفوا شنو هو الاستعمار. فهمتوا كيفاش؟ C'est à nous de travailler, c'est à nous de voir des solutions. La solution passe par les urnes. بالك ردوا بالكم كيما حبوا ديروا هاي l'Iran، شوفوا l'Iran شحال راحوا فوطاو 67 millions خاوتي في l'Iran، سكتوهم كامل par rapport هذوك les élections تاع 2009 اللي داروهم كيفاش بتويتر وكذا خلطوا لهم ونوضوا لهم الحالة داخل وكذا تخلطت. الخطرة هذه ما قدروش يديروها، ils ont pas trouvé كيفاش يقلبوا الحاله. C'est ça qu'ils veulent faire كيما داروا في l'Iran en 2009، كيما حبوا يديروا عندنا، حبوا ينوضوا لنا الفتنه. وكاين ناس راهم مسلحين في الجزائر وراهم يستناو غير تنوض برك باش يبداو يتيريو يدخل. كيما قال لك هو حنا العسكر هضرونا العسكر وقالوا لنا باللي حنا ما نتيريوش على الشعب. شوف زعما ديك نديرو كيما مصر ونديرو، شوف la vision politique اللي عنده. علاش مصر راه ملاح؟ مصر قبلت لهم كي العسكر داو ال pouvoir وحكموا البلاد والديكتاتور مع الامريكان ومع الصهاينة وحكموا البلاد دراع ما كان la constitution pour l'instant. هذيك مليحة العسكر كيحكموا، والجزائر لا لا. سبحان الله كيفاش تخمم يا عبد ربي. يا انت تكون diplomate، انت diplomate، انت tu es très très faible على بالك. ماشي انا ما نقولكش انت هكذا ولا هكذا، نهضر معاك comme étant un diplomate، tu es vraiment très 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 faible، ما عندك aucune vision، راك غير طرش برك، راك غير طرش برك. ما هذوك البومبات تاع سوريا اللي حطوهم في دمشق ملاح، هذوك اللي ماتوا في سوريا هذوك ملاح، ما dernièrement هذوك les bombes. تسمى tu veux que l'Algérie تعاود تولي هكذايا parce que tu sais pertinemment qu'il n'y a pas de solution armée في الجزائر. Ça ne peut pas. Ça a duré pendant 10 ans, ça n'a rien donné. Ça n'a rien donné. Ça a donné que le meurtre والدم سال في الجزائر. حنا الشعب الجزائري ما نحبوش البلاد تاعنا تعاود تطيح في الدماء هذه. فهمت؟ تهضر على l'OTAN، بوزاو لك question، قالوا لك في la Libye كيفاش وقفت مع l'OTAN. شوف كيفاش هضر يا خوتي، شوف كيفاش تهضر نتايا سبحان الله. قال l'OTAN، تقول l'OTAN نعرفوه بلي شيطان depuis 60 ans، c'est pour la première fois دار حاجة مليحة. وتجبد حديث على رسول الله صلى الله عليه واله وسلم، تجبد حديث بلا ما تجيب المصدر ديالو، بلا ما تجيب الكتابة ما هو، ما تجيب شكون اللي كتبو، شكون اللي قالو، ما تجيب est-ce que صحيح، est-ce que ضعيف، est-ce que مرسول، est-ce que كذا، ما تعرف والو في الدين. وترمي هكذايا للشعب حديث قال رسول الله واحد صلى الله عليه واله وسلم، جاء واحد صحابي قال له اعطيني واحد، سمعت البارح صوت قال لي قرا سورة الكرسي ما تقرا، النبي صلى الله عليه واله وسلم يقول له هذا الشيطان، بصح الشيطان des fois يوريك حاجة ملاح. Est-ce que tu te rends compte واش راك تقول؟ تسمى الشيطان مليح نمشيو معاه، تسمى دوك كيما الرسول صلى الله عليه واله وسلم. شكون راح يفتنا هاد المنامات كي نومو حاجة ملاح؟ هيا قول لي نتايا. ويقول له وتقول روحوا قراوها في السيرة، روح كاين في السيرة، واش من سيره نقراو؟ عطينا واش من سيره، سيرة ابن هشام ولا سيرة ابن اسحاق ولا واش من سيره نقراوها؟ عطينا كتاب اللي نقدروا نقراو هاد l'histoire هادية ونتاكدوا منها باش تبرع روحك نتايا مع l'OTAN تدخل فيها الرسول صلى الله عليه واله وسلم. انت تحط روحك مع ال niveau تاع الرسول صلى الله عليه واله وسلم. سبحان الله كيف تحكمون. وتقول انا نحب l'Algérie، انت ما تحبش l'Algérie، تحب الكرسي وتقول ما نوليش président، ولو كان وليت من حقي. Impossible تولي président تاع مع الجزائريين، parce que كاع راهم فاقوا لك، كامل راهم فاقوا لك، même الناس اللي كانوا معاك راهم داروا عليك. كيفاش راك تحرض في القتل على سوريا، كيفاش تحرض في ليبيا، كيفاش تحرض على الجزائر. Tu veux rien entendre، والو، غير تخرب برك، والو. كتعرف كيما les partis الاخرين، ما حبيتش تحشم على عرضك، تهضر وتقول لازم تنوضوا والثورة والشعب معليش يموت. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بصح ربي ما يوفقكش، فهمت؟ وراك تعرف مع الدور كيما مراد هنا هذاك، c'est la même chose. راك تشوف il a cautionné les assassinats تاع les journalistes، وهضر بزاف هذيك la vidéo تاع Algeria Gov. Algeria Gov, c'est bien ce que vous avez fait, mais je pense pas que vous devriez donner la parole à un gars comme ça. Un gars que vous donnez la parole, un gars اللي يقول لازمكم تنوضوا وتموتوا ولازم تسيل الدماء ولازم نقصوا la facture، نسيو، on va essayer comment réduire la facture تاع الموتى. تسمى c'est officiel، انا رايحين للموت والقتيله. علاش ولادك اللي رايحين يموتوا؟ ما خممتش على les mamans، ما خممتش على les pères تاعهم، ما خممتش على خوتهم، على الناس اللي يخلوا ولادهم هجا، اللي يخلوا ولادهم يتامى ونساهم رجالات. وتهضر تحب l'Algérie نتايا، je pense pas que تحب l'Algérie mon frère. فهمت؟ تقول انت مراد دينا حبسوا les Français parce que يعاونوا ال pouvoir algérien، ام يعاونوا فيكم هادو باش يركدوا الغاشي، باش تقولوا بلي حنا ماهمش معانا. بداو لنا مراد دينا. واش راهو يدير مراد دينا في la santé؟ واش راهو يدير؟ ينوض صباح café au lait كدا، من بعد tac promenade، يدور، يعاود يولي يفطر، يعطيها ب sieste، عنده تلفزيون، الرياضة كيحب، وراه مريح. واش من حبس فرنسا؟ عم باك سركاتي ولا لومباز؟ ها هذاك حبس تاع فرنسا راهو لوكس، تليفون عندك، télévision، Canal Plus، كرة القدم، الرياضة، صباح promenade، الدور مساغر، راك champion du monde. Repos، الراحة والرياضة. اما برك ما تبكي تقول بلي حبسوا دينا parce que كدا. وكي تقول دينا عنده 20 سنة ما عندوش كوارت، comment il peut voyager entre la Suisse et la France؟ Avec quels papiers؟ بالمرهوج بالمدرح ولا كيفاش راح يفواياجي دينا هدايا؟ تقول ما عندوش كوارت 20 سنه، comment il voyage entre la Suisse et la France؟ Ce n'est même pas un espace Schengen. La Suisse ماشي داخلين في ال communauté européenne. Qu'est-ce que tu racontes مالا؟ كيفاش ما تعرفش تهضر؟ تغلط في الغاشي، تغلط فيهم كامل depuis longtemps، تغلط في الغاشي نتايا. 17 هذيك 17 سبتمبر تاع العام اللي فات ما ناضوش، حبيت نوضهم ما ناضوش، درك هذيك حبيت تنوض هالخطره هذه في ال vote. حنا عندنا، شوف، عندنا l'anniversaire تاع le 50 anniversaire تاع l'indépendance تاع الجزائر، فهمت؟ Les Français راهم دايرين حمله كبيرة هذاك ساركوزي مع الحركة ومع les pieds-noirs ضد l'Algérie باش يسقط هاد la révolution algérienne، وانت راك تتبع فيه. انت راك حاب دير هاد l'anniversaire تاع le 50 anniversaire de l'indépendance algérienne، انت راك حاب ديرها un anniversaire de sang، فهمت؟ راك حاب تقتل ولاد الجزائر باش تدخلنا العسكر تاع l'OTAN للجزائر باش نتقاتلوا بيناتنا كيما راهم صار في سوريا. مساكن راهم يروحوا من ليبيا يحاربوا، راهم يروحوا من الترك، حكموا les soldats français في سوريا، حكموا 19 soldats français في سوريا، 44 soldats turcs في سوريا. ها هذه مليحة هذه. تسمى هادو ما راهم يحوسوا على la liberté، يحوسوا على الديمقراطي. كانوا يحوسوا على الديمقراطية هادو في بلاد العرب، وعلاش البحرين ما يهضروش؟ هاي البحرين قدامك. بصح شوف شعب تاع صح، هذوك ناضوا عندهم عام وما يقتلوا فيهم، ودخلوا السعوديه، دخلوا ليهم ومازالهم صامدين وواقفين، ما رفدوا سلاح، ما داروا بومبات، ما قتلوا الدراري، ما حتى حاجه، صمود. هذيك مدرسه اهل البيت خويا العزيز، فهمت؟ هذيك مدرسه تاع la paix، هذيك يجيبوها ب la paix هذيك، وتشوف ما يعياوش وعندهم السفل، وتدخلوا كاع تامروا عليهم انتم كما راكم تقولوا كامل، الجزيرة والقطر وانتايا والسعودية واللي معاك اليهود واللي معاك كاع هاد الناس هذوما اللي معاك انتايا، ومعاك الزراوي هذا تاع اللي كيهضر، هذاك بولحيا هذاك اللي كان يعيط على الشيعة والشيعة ويدعي في الشيعة، هادو كاع انتوما vous êtes un complot مع les islamistes على l'Algérie. فهمت كيفاش؟ نتوما كاع راكو complot، راكو حابين تعاودوا ترفدوا السلاح وتدوا الدولة درع وديروا فينا شواكر حتى نهار نموتوا. هذه هي الهضرة ديالكم. هاي واش راك حاب دير انت في الجزائر؟ Tu vois، هذه هي. Donc يا خوتي، انا نقول لكم والله العظيم باش هاد الناس هادو ما نحبسوهم. دوك تبوا راسكم، لا حبيتوا تنوض ال guerre وقتيله في الجزائر ما تروحوش تفوتيو، انتو خلوا نفوتيو هكذاك وتشوفوا بعينكم واش يصرى. وإلا حبيتوا باش الجزائر تكالما ونفوتي، هاو جا parti شباب لا فاس عنده des jeunes، كيفاش bien nationaliste ancien مجاهد شهيد واقف كيما قلت لكم قدامكم. هذا خو بوضياف اللي قتلوه، هذا خو بوضياف اللي قتلوه، c'est son frère هذايا. C'est des gens qui هما اللي جابوا الجزائر، الناس كيما هذوما. Alors le plus beau cadeau que les Algériens peuvent faire للسيد هذايا اللي راه 81 سنة مسكين، هو يجبد، راهو يجبد عنده 55 ولا هو يجبد، ضرب مع فرنسا، ضرب مع ال pouvoir تاع بومدين، ضرب مع les pouvoirs هذوما. و jamais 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 دار كيما هاد détente هدايا اللي راهو يدير des alliances مع اليهود ومع القطر ومع السعودية ومع فرنسا ومع l'OTAN باش يحطم البلاد. jamais هدر خو، ونفاوه ضرب 20 سنة في la Suisse، jamais قال لهم اروحوا l'OTAN ولا كذا. يضرب ولا combattu comme un homme تاع الصح، que ce soit contre la France, que ce soit contre هادوما. Alors le plus beau cadeau qu'on puisse faire à l'Algérie et à ce monsieur qui mérite avant de mourir، نعطيو الجزائر. قال هاك جيريها لنا خويا، جيري لنا l'Algérie نتايا. عطاو la présidence 92، ما حبش يديها سي زيطوط، فهمت؟ ما حبش يرفدها la présidence، قال لهم non, ce n'est pas le moment. على بالو واش راهو يدير. Pourtant c'est des premiers fondateurs تاع l'FLN خويا العزيز، قرا عند مصالي حاج، parmi les premiers كانوا في l'OS، organisation secrète، ومن بعد داروا l'FLN. كان عبان رمضان، كريم بالقاسم، كان هو كريم القاسم كان في السلاح 48 déjà، 48 راه في السلاح كريم القاسم. شبيه ما حبش يروح l'armée française depuis 48، راه في السلاح بلاد القبائل كريم بالقاسم. عبان رمضان هو اللي دار le premier manifeste تاع المجاهد، هذا كان معاهم. هذايا سرقوا la poste تاع وهران هو بن بله باش جابوا دراهم من l'FLN باش يجيبوا سلاح باش يحاربوا. واليوم تهضروا عليه وتقولوا اه حماد. Au moins نعطوا له la chance، il faut donner la chance aux gens، فهمتوا كيفاش؟ نعطوا له une chance parce que c'est le seul اللي on a confiance en lui، تاع الصح on a confiance. لويزا حنون c'est une bonne femme، elle travaille، خدامه تاع الصح، وعندها une option politique، عندها une vision internationale. C'est des gens comme ça, ils prennent la majorité de l'Assemblée entre lui et Louisa Hanoun et quelques partis صغار de quelques sièges, اللي des jeunes هذوما. Là, on pourra travailler. Là, on pourra changer une constitution. نقدروا نبدلوها. كي تقول نتايا حنا عندنا البرلمان ما يحكمش، كي يحب الرئيس يدير حاجة يديرها، mais c'est partout dans le monde هكذايا. او شوف ال vote تاع 2009 تاع la communauté européenne، ايه، تاع l'espace Schengen، يا اخي رفزوا les Français ورفزوا la Hollande. الشعب ما حبش هكذا، ils l'ont imposé، ils leur ont imposé، ils leur ont imposé، وسماوه traité de Lisbonne، وفوطاو كاع non، contre، امبوزاوه لهم، جوزوه. ما لا ماشي غير في الجزائر صرا هكذا، فهمتوا؟ غير ما يغركمش يقول لكم غير الجزائر هكذايا. Il y a des priorités nationales، فهمت؟ كاين des priorités nationales قبل وجهك نتايا اللي حبيت دير الحكم في الجزائر ولا حبيت تقلبها، حبيت تجيب لنا صحاب القطر وصحاب الفيس كيما هذاك مراد دينا اللي يهضر يقول لك alors qu'ils en fassent leur martyre، فهمت؟ وانت لو كان ان شاء الله بربي والشعب الجزائري يفوتي ويروح يفوتي تاع الصح، يفوتي على من يحب. انا ما نقولكوش على من تفوتي، كي نهضر على FFS، ça c'est que pour moi، c'est pour moi personnel انايا، فهمتوا كيفاش؟ انا je veux faire un cadeau لهذا الانسان هذايا parce que il mérite le respect خاوتي، فهمتوا؟ Si c'est pas nous qui allons lui donner la majorité في l'Assemblée, qui c'est qui va lui donner? شكون راح يمدها له خو؟ C'est à nous de lui dire: viens papa, tiens grand-père، هاك حنا ولادك، ولاد الاستقلال حنايا، on te fait confiance pour qu'on puisse former d'autres jeunes, pour qu'on puisse faire une constitution, باش نقدروا on pourra avancer, pour profiter من 200 milliards de dollars هذوك، qu'on puisse faire quelque chose pour l'Algérie باش نصوفيو الجزائر. واليوم هذا جاي يخرب، جاي تخرب وجاي تقول الشعب روحوا تموتوا وانا ني موراكم. يا اخي هضر، يا اخي، يا اخي هضر، تهضر على ال politique انت وتقول السياسة وتقول انا ندير السياسه. سبحان الله، tu n'es ni un diplomate ni rien du tout. Tu sais que tu es mieux dans une boulangerie, je pense انايا، والله العظيم هذاك هو المستوى ديالك. Pourtant كل الناس تاع la boulangerie المستوى تاعهم الحمد لله خير منك بالك كاع، parce que c'est des hommes اللي يروحوا يخدموا ويجيبوا الماكلة لاولادهم، ماشي كيما انت راك تدور من بلاد لبلاد، les billets d'avion خالصين، وتقول لا لا ما نخدموش حنا مع المخابرات، مسخر بيا مع المخابرات. لا حسرة، وانا مانيش DRS. كي تقول DRS، الحمد لله الناس كاع تعرفني هنا في مونريال depuis des années، يعرفوني depuis des années، وانا كاع تمرمد في l'Europe ونعرف شنو l'Europe، فهمت كيفاش؟ ونعرف شنو هو ال refuge ونعرف كاع الخوارج هذه كاع نعرفها. غير ما كان تكذب على الغاشي وتقول لهم انا diplomate ما عطاونيش ال refuge politique، bien sûr ما يعطيولكش، mais انتوما diplomates اللي ما يعطولكمش. و les gens du pouvoir داك الوقت كان des gendarmes، des policiers جاو هنا ما عطاولهمش هنايا. Pourquoi? Parce que قال لهم بالك انتوما كنتو في اسمو تاع ال pouvoir، كنتو torturés، كنتو كدا. ما داوش كوارتهم بزاف les cadres اللي كانوا في ال gouvernement، يخافوهم اكثر من العزيز un simple، parce que ils ont les mains كيما يقول لك dans le pouvoir، يخافوا منهم. Donc برك ما تقول غاشي diplomate ما عطاونيش parce que انا باش نخدم معاهم. Non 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 non، هذاك الوقت en 80 95 كي رحت ما حبوش يمدوا لك. درك هذيك راك عايش لاباس بك، راك تفواياجي و les billets d'avion، راك في القطار، راك à gauche à droite، راك تدور، راك داير une chaîne de télévision. Comment tu peux faire une chaîne de télévision? تهضر تقول DRS، تقول DRS. ال DRS ils sont faibles، داروا هذيك العفسة sur YouTube، ما عرفوش باش تشوفوا la faiblesse تاع ال DRS. ومن بعد tout de suite يت contredit، تقول لا لا، ال DRS هما اللي حاكمين البلاد، هما اللي يسيروا في كلش. وكيفاش ils sont faibles في اليوتيوب ومن بعد يسيروا البلاد كيما l'Algérie؟ Donc ما عندكش نظره، ما عندكش une vision، ما عندكش، ما تعرفش تهضر، ما تعرفش، t'es pas un bon orateur، tes idées sont confuses، مخلطين les idées تاعك. تهضر هكذا ومن بعد هكذا، وانا كنت خباز ونبكي، لا لا، وانا وليد الشعب وانا كذا. راك حاب ترمي الشعب للتهلكه، واش راك حاب دير؟ فهمتوا خاوتي؟ Donc انا نقول لكم، ن conseiller كم، vaut mieux aller voter يا خاوتي. روحوا ت voter، وقفوا كاع في وجه العديان هادو، كيما نهار 17 سبتمبر خرجتوا تباليو Alger، كانوا يستناو فيكم كاع تخرجوا ديروا الفوضى، خرجتوا باليتو الجزائر، ما تحركتوش، فرحنا كاع، قلنا والله غير الشعب. راكم تسوفريو خوتي، على بالي، بصح حنا كاع نسوفريو معاكم. ديروها مليح في بالكم بلي حنا كاع نخدموا عليكم باش نديرو les vidéos هادو ولا نهضروا ولا كذا او شقا هذا اللي تكون ما على بالكمش، ونقولوا في وجهنا، ما نخافوش ونهضروا، فهمتوا؟ c'est que رانا معاكم قلب ورب، فهمتوا؟ حنا on veut الناس تاع برا، حنا c'est à nous de faire quelque chose pour l'Algérie ان شاء الله. حنا هما لازم نخدموا على الجزائر، انا برا كامل il faut نجتمعوا برا ونصيبوا solution كيفاش ندخلوا الخير لبلادنا، كيفاش نديروا حاجة لبلادنا. بصح حنا باش نقدروا نديروا لازمنا stabilité في البلاد، لازم تكون stabilité، ما يكونوش les parasites كيما هادو، parce que هادو c'est des parasites كيما هذا وكيما هذاك واسمو الزراوي اللي كان يعيط. Donc خاوتي، شفتوا كيفاش نقول لكم انا الشيعة والسنه، كما قال موس l'univers، قال oui mais moi je m'en fous que ce soit شيعه وسنه، mais moi aussi je m'en fous. كان تشوف انايا je m'en fous تاع صح، بصح انا algérien، كي نسمع واحد كيما هدايا يقول الشيعة قتلوهم وديروا ايه، نخاف على روحي خو. تسمى pour moi algérien ندخل يقتلوني في الزنقة بالك، ايه سبحان الله. Donc le problème là يدير الفتنة هاد الناس هادو، بصح هادو ما تهضروش عليهم. علاش؟ Parce que تخافوا يقتلوكم ولا parce que على بالكم بلي c'est des criminels، كثر من الدولة تخافوا منهم. الدولة وتهضروا وتقولوا DRS وتقولوا كذا، ما تخافوش. بصح روح هضر على واحد اسلامي كيما هذا الخبيث اللي كان يعيط من قبل زيراوي هذايا، انا نهضر مع نولي في وجهي، pas problème. انايا اللي يصرا يصرا، ما كان حتى problème. نهار يكتب عليك ربي تموت يا وتموت، هذاك النهار يقتلك هذا ولا تموت accident ولا crise cardiaque ولا قاع في كرسي، y a aucun problème في هذه، لا ريب فيها. Donc الموت على كل واحد c'est fraction seconde là، c'est pas، donc ما تخلعنيش انايا، ما يخلعني حتى واحد، واحد ما يخلعني، حتى واحد ما يخلعني خاوتي، فهمتوا كيفاش؟ Parce que انا نحب بلادي تاع صح، باش لازم نقول لكم. Donc هذا الانسان هذايا ردوا بالكم منه، ردوا بالكم منه، ردوا بالكم منه. هذا انت يا زيطوط، فهمت؟ انت انسان قبيح، انت انسان عندك القبح، القبح عندك القبح في قلبك، ما عندكش الايمان، فهمت؟ ما عندكش نظره للشعب، ما عندكش حنانه، باين في وجهك كي تهضر باين، فهمت؟ هذه هي، يقول لك لسان العاقل وراء قلبه وقلب الاحمق وراء لسانه. نعاودها لك، هذه انت انسان احمق، فهمت؟ وراك تشوف فيها راه ندير ال pouvoir وراح ندخل الجزائر ونخرب. انت انسان تقول معليش يموتوا الناس، لازم يموتوا الناس، لازم نقصوا الفاكتوره تاع الموت. ما تحشمش، ما تحشمش لو كان وليدك يسمعك تهضر هكذايا. بصح l'histoire تهضر عليك انت، غير ما تخافش. انا خاوتي كان c'est 50e anniversaire تاع l'indépendance، فهمتوا كيفاش؟ Donc الانسان لازم يخمم باش غادي باش l'indépendance ان شاء الله نديرو حاجة مليحة كما قال بوتفليقه، الله يذكره بالخير، اللي قال لكم هذا ça sera comme le 1er novembre 54، c'est la vérité. على بالي بلي راكو عيانين، على بالي بلي راكو جهدتو، على بالي بلي راكو كدا، على بالي كلش، je sais tout. عندي خاوتي في الجزائر، فهمتوا كيفاش؟ بصح انا نقول لكم بلي حنا تاع l'étranger او دانا النيف ونرضوا نهضروا ولا نهضروا، واللي كنا مخبيين pendant des années ما هضرناش، مخبيين ما حبيناش نهضروا، قلنا ما ندخلوش روحنا. Mais دوك لحقت وين قلنا لازم ندخلوا للجزائر، لازم نخدموا في الجزائر، لازم نكونتاكتيو كاع les cadres كامل كامل كيما راهم، on fait quelque chose هنا في l'étranger باش نقدروا نعاونوا البلاد. وهذه كاع ça démarre avec les immigrés كاع comme موسى. Attention, allez chez vous aussi là-bas, là. Là-bas, allez chez vous aussi, hein. Allez, je vais te faire une vidéo, je t'ai promis, et je vais te la faire et je vais t'expliquer pourquoi il faut que vous allez voter en France aussi. Et que vous votez Front National. زيد نقولها لك. Et je vais t'expliquer pourquoi. La prochaine vidéo نديرها لك ان شاء الله ونكسبليكي لك علاش. ومن بعد نكمل لكم هذيك تاع l'histoire، التاريخ تاع الخلافة وكذا، parce que هذيك j'ai le temps، هذيك نروح بالعقل بالعقل، j'ai pas واحد ما راهو جاي مورانا. نعلم لكم التاريخ بالعقل بالعقل، نقرا لكم التاريخ، نقرا لكم واش كاين كتابات، وانتم راحوا vérifiez وشوفوا وخموا واشنو هو الحق من الباطل. مانيش نقول لكم اللي شيعي، بصح هما كنت تقول باللي هاد الناس ماشي كفار وهاد الناس ما كاش منها واش راكم تهضروا عليهم. Comment ils nous diabolisent. فهمتوا العفسة وين راهي؟ هذه يا خوتي الناس كيما هدايا à éviter. نخمو مليح، les élections c'est très très important. كيفاش الناس كاع تروح تفوتي في كاع les pays du monde، même هنا عندهم l'abstention، oui عندهم l'abstention كبيرة، c'est normal. Mais بصح هما c'est des pays sur des rails، c'est fini. C'est des pays sur des rails هادو، ما تخافش l'abstention مش l'abstention. بصح حنايا une grosse abstention، ça va dégénérer. Parce que le résultat ne sera pas concret. Et s'il n'y a pas de résultat concret, n'importe qui ينجم يدخل في الوسط باش يخربها كيما هذا زيرو. N'importe qui, n'importe qui. Mettre le doute في الشعب وكذا وينوضوا الشعب، ومن بعد شكون يموت؟ يموت ولاد الجزائر وما تحبسش من بعد. Elle va pas s'arrêter du tout. Du tout, du tout, du tout. هذا الانسان ما راهوش انسان يتبعوه، ما راهوش انسان يحب الجزائر. هذا انسان حقودي وعنده la vengeance مع الناس. C'est tout هذا ما كان، ما عنده aucun plan pour l'Algérie، ما عنده aucun programme pour l'Algérie. قالوا له question les cadres algériens، قالوا vaut mieux un intellectuel، vaut mieux un illettré qui marche qu'un intellectuel assis. شوف ديك الهضرة، vaut mieux un proverbe chinois، يجبد لك chinois وما يهضر لك على راسو صلى الله عليه وسلم، حديث faux كاع جبدو هو من دماغه كاع، ولا حكاوه لك صحابك الوهابية هذوك اللي يحكوا لك فيه في القطر وفي السعودية. تمد exemple الدين، انت ما عندك حتى علاقة مع الدين، تهضر برك هكذا، روحوا تقراو السير. كيفاش خاوتي؟ وهذوك اللي كانوا يطلعوا les islamistes par exemple، يقول لك انا contre les islamistes، oui bien sûr، واش ديناهم؟ يقول لك اللي قرصوا الحنش يخاف من الحبيله، قرصونا حنايا، فهمت؟ اللي قرصوا الحنش يخاف من الحبيله. هذوك اللي كانوا يدوا la majorité في l'assemblée واش يصرى؟ يجي لهم صحاب البيت اللي ما بارتيسيباوش، يجي لهم الدعاة من بعد. Eh oui، شكون الدعاة؟ كيما هذاك لو كان ما تفوتي ولا ما ديروا الشريعة، تسمى انتم راكم ضد الاخر ضد الاخر، تجيهم la pression، ومن بعد تولي البلاد روح انت imposer الشريعة في الجزائر، الشريعة تاع الوهابية، يولوا مرتك يحكموا فيها كيفاش تلبس، اختك يقولها كيفاش دير، فهمت خو؟ تولي اختك تروح تخدم ولا مرتك تخدم يلبسوا لها النقاب هذاك درع، وانت تخزر راجل بشلاغمك، فهمتوا الخاوه؟ هاي العفسة وين راهي؟ كل واحد يعيش حر كيما يحب هو. هذه هي la mentalité، كل واحد يقدر الاخر. C'est comme ça qu'on construit un pays. On construit pas un pays بالدم كيما يقول هذايا. يموتوا في circulation. En tout cas، انا قلت لكم هكذا برك نهضره وانا ريبونديت لك العربي زيطوط. Comme je sais que tu n'as